وی آئی پی دھپ لڳدی پئی ݙیکھو۔ موسم صاف ہے صبح صبح۔ ݙیکھو وی آئی پی اے دھپ ہے، بالکل سامݨے دھپ نظر آندی پئی تہاکوں۔ تے اے سامݨے ݙیکھو اتوں چھاں نظر آندی پئی ہوسی۔ السلام علیکم، میں تہاݙا سید مجاہد بخاری، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بہاولپور۔ موٹر سائیکل گرم تھیندا پئے بھائی جان۔ چاہے پالا سیکݨا ہووے سیک سڳدن، سردی ہیٹر چلدا پئے بھائی جان۔ دفتر پہنچ چکے ہیں تے آ مزہ ڳئے۔ اوئے ہوئے ہوئے، سردی اتنی ہے بھائی جان، ٻہوں حد کنوں زیادہ ہے۔ ہݨ فل سردی ہے، موٹر سائیکل تے ہیں، ہتھ ٹھر ڳئے۔ چلو اے ابو ظفر آئے بڑے بھائی جان، تے ہیٹر چلائی ٻیٹھا ہئی، ہتھ گرم ٻیٹھے کرینے۔ بڑا مزہ آ ڳیا اڄ۔ سب توں پہلے جلدی جلدی میں ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ولاگ نہ تے ولاگ شروع، ویڈیو شروع، بڑی مزیدار ویڈیو اڄ دی تے بڑا مزہ آسی ویڈیو ݙیکھݨ دا۔ تساں ساݙے نال رہسو، اساں تہاݙے نال رہسوں۔ ہݨ کیونکہ جسم گرم تھی ڳئے تھوڑا تے ہݨ جوش آندا پیا ہݨ بھائی جان۔ تے کیونکہ پہلے موٹر سائیکل توں سویرے تے اٹھے ہیں، فریش تھئے ہیں، دھائیں توں تھئے ہیں، اڄ جمعے دا ݙینہہ ہے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں اپݨے حفظ و امان رکھے، جمعہ پڑھݨ دی توفیق ݙیوے۔ ہر مسلمان کوں جمعہ مبارک تھی ڳئی۔ ساݙے طرفوں ہر ویورز کوں، آل پاکستان کوں سلام تھی ڳیا تے مبارکباد تھی ڳئی جمعہ مبارک دی۔ تے لیکن ساݙے نال رہسو، تاں تہاݙے نال رہسوں تے گپ شپ لیسوں۔ تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کیتا کرو یار، تساں سبسکرائب کیوں نہیں کریندے پئے؟ پتہ نہیں یار، تہاکوں ساݙے توں ناراضگی ہے، کوئی ناراضگی ہو تاں ݙس ݙیو، تہاݙا بھرا حاضر ہے۔ تہاݙے پریشانیاں، کوئی ٹینشن، کوئی مجبوری، کوئی ہووے، تہاݙا بھرا دور کر ݙیسی یار، کوئی ڳالھ ہے۔ تہاݙے نال ہے تہاݙا بھرا ہر ویلے، تہاݙے انتظار ہے رہندے۔ تے تہاکوں اساں پہلے we request کیتی ہے، تہاݙے بھرا دی دعا، تہاݙے بھراواں دی دعا نال، تے تہاݙا بھرا ماشاءاللہ ٻہوں اچھی فیلڈ تے ویندا پیا ہݨ۔ تے آل پاکستان وچ انشاءاللہ تعالیٰ تقریباً گھٹ توں گھٹ 6 مہینے تک اساں پورے ہی یوٹیوبر بݨ ویسوں۔ حالی فی الحال ادھورے ہیں، کیونکہ حالی ٻہوں گھٹ سارے ویوز ہن، حالی اتنا ساݙے سبسکرائب وی ٻہوں گھٹ ہن، ہیں وجہ توں۔ لیکن جلے سبسکرائب وغیرہ بڑھ ڳئے تے ول ماشاءاللہ تہاݙی دعاواں نال اساں وی وݙے بھراواں نال رل ٻہسوں، جیویں یوٹیوبر ساݙے بھرا ہن۔ تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، بیل دا بٹن لازمی دبیسو، کیونکہ اپڈیٹ تہاکوں لازمی ملے۔ باقی اللہ والوں خیر، انشاءاللہ ملدے ہیں آپاں، اڄ روٹین نال چلدے ہیں آپاں۔ کھول لیا، خرچے کھولے۔ ساݙا شیر آ ڳئے، ساݙا شیر ہے، ماشاءاللہ سی ماشاءاللہ۔ محبتاں ہن تہاݙے، محبتاں ہن ݙیکھو۔ چاہے بھرا چائے پیوݨی ہووے نا، اے ݙیکھو چائے، ایندے وچ ادرک وی اپݨا مکس تھی ہوئی ہے۔ گرم پاݨی، ادرک کوں پہلے تھوڑا نا گرم ہے، ساݙے توں گرم کیتے ٹائٹ کر ݙے ادرک، تے جوشاندہ وچ پیندے پئے، تے چائے بݨی پئی ہے۔ جئیں بھرا پیوݨی ہووے تے ویورز اوندے واسطے حاضر۔ اے ڳلے کوں درد، تھوڑا کھانسی ہے، اس وجہ توں نا تھوڑا جیہا اپݨا جوشاندہ منگائے۔ کرونا کائنی یار، اللہ نہ کرے یار، مہربانی کر۔ اللہ تعالیٰ کرونا میں دشمن کوں نہ کراوے یار، ساݙے تاں دشمن واسطے دعا ہے، اللہ تعالیٰ اوکوں سکھ ݙیوے۔ لیکن چائے ݙیکھو بھائی جان، بݨدی پئی ہے ساݙی تعویذ والی چائے ہے۔ اے یار کوں کھولے۔ ویورز دعا کرو یار، طبیعت تھوڑا جیہا نا ڳلے چ درد ہے، خارش ہے وچ تھوڑا جیہا۔ اوئے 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 اوئے، واللہ اچھی ڳالھ ہے یار، میرے ویور بلال میرا بھرا آہدے تسبیح چا تے ٻہہ دعا منگو ہیں۔ اتنے میرے بھلے وارو ہوئے، میرے ویور سمجھ تہاکوں آ ڳئی ہوسی۔ ہݨ ٻال تساں وی کائنی، آخر جیڑھے ݙیہدے پیو میرے ویڈیو۔ اے میرے بھلے وارو نے ݙیکھو سی، اے میں جاݨدا میرے بھرا ہے دل والا۔ ویورز، چائے میری اوکے تھی چکی ہے، تہاکوں نظر آندی پئی ہوسی۔ سامݨے چائے بݨا تے ہݨ پینے ہیں۔ دعا کرو اڄ طبیعت فریش تھی ونڄے یار، ڳلے تے درد ہے، ٻہوں کھانسی ہے۔ تے تھوڑا طبیعت فریش تھی ونڄے، انہیں پیوݨا۔ جوشاندہ ہے، ایندے وچ ادرک وی سٹی ہے، وغیرہ فل گرم کیتے ادرک، پاݨی فل گرم کر ݙیندے ساݙے تے جوشاندہ وی ہے۔ دعا کریسو بھائی۔ تہاکوں پتہ دفتر سے آ چکے ہاسے، لیکن طبیعت خراب ہے، ڳلے ایویں خارش تے ایویں درد، تھوڑا ہلکا ہلکا سر درد، تے طبیعت ایویں فل خراب تھی کھڑی ہے۔ تے میں ایہو سوچیا یار تھوڑا گھر ونڄوں، سکون کروں تھوڑا ونڄ تے۔ تے اتھائیں نا میں کہ ولاگ دا وی اینڈ کر ݙیوں، کیونکہ ولاگ اڄ دل نہیں کردا پیا بݨاوݨ دا، طبیعت خراب ہے اݙوں تے مزہ نہیں آندا پیا، طبیعت ہے خراب۔ تے میں کہ ولاگ دا وی اتھائیں اینڈ کروں تے اپݨا ویور کوں ݙس وی ݙیوں۔ ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، بیل دا بٹن لازمی دبیسو، کیونکہ آوݨ ویڈیو تہاکوں لازمی ملے۔ تے اڄ دا ولاگ وی وݙی تھوڑی ہوسی، 3 توں 4 منٹ دا یا 5 منٹ توں زیادہ کائنا ہوسی۔ تے ساݙی ویڈیو اینڈ تک ݙیکھسو تے سپورٹ لازمی کریسو۔ کھلے توں تہاݙا لکھ لکھ شکریہ ادا کرنا بھراواں دا، کیوں بڑی سپورٹ کریندے پئے وے، ٻہوں سپورٹ کریندے پئے وے، لیکن سبسکرائب وی کر ݙتا کرو۔ ویڈیو وی ویہدے وے، لیکن ویوز ساݙے ٻہوں ودھ ویندن، لیکن سبسکرائب ٻہوں گھٹ ہوندن۔ سبسکرائب وی ودھا ݙتا کرو، نال دے نال سبسکرائب وی کر ݙتا کرو یار۔ برائے مہربانی بھراواں کوں دلوں ریکویسٹ کریندے پئے ہیں۔ تے تہاݙی محبت نال اساں کامیاب تھیسوں انشاءاللہ۔ اللہ تعالیٰ وی کامیاب کریسی ساکوں۔ اوویں اللہ تعالیٰ کیتا وی ہے کامیاب، اللہ تعالیٰ لکھ لکھ شکر ادا کریندے۔ تے لیکن اتھائیں ہݨ کریندے پئے ہیں ولاگ دا اینڈ۔ ساݙی ویڈیو اچھی لڳے کمنٹ ضرور ݙسیسو۔ تے اور محبت کریسو ساݙے نال، تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ باقی ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نیکسٹ ٹائم ضرور۔ تے اڄ طبیعت خراب تھئی، اتنا ہے کہ ولاگ بݨایا تے طبیعت خراب ہے اس وجہ توں نا۔ باقی ملسوں اللہ بخیر اڳلی ویڈیو نیکسٹ ٹائم ضرور۔ تساں ساݙے نال رہسو، تہاݙے نال رہسوں۔ اللہ حافظ۔